waxa ku jirta in qalin jabinta kabayga qalin ma kooban baa la yiraahdaa qalin jabinta ku jirta oo aanu isticmaalno qalinta dhameeyay waxaan la qalin jabiyay la jabiyay ma qalin jabiyay kulli faral ma aha kelmad hadii aad Soomaali mar loo bixiyo waxa jira kulli la sigaba jira hadalka meeshiisa loogu tagino lacag dhiga jirta oo de kul mar dambe la hela jirati ku saxdaahay ma la heli karaa jirta duudoo ma kul mar qolbaha la gaadho ma la bedelaa ereyga in horta mucaarid badan baa ku soo bilaabaya qalinka ha 20 arday baa jaamacadda maanta ka soo qalin fuleeyay waxay u soo qalin fuleen inay dalkooda wax u fuliyaan iyo 20 arday ka soo qalin jabiyay jaamacadda waxay u soo qalin jabiyay inay dalkooda wax u fuliyaan kebaad la toosanaa in horta saashay ha adu wax ka xigta dhinaca ah yahay inuu ka dhigay waxa ee noobilo ee laakiin uu jabiyay da waa yaraa ha kolka qabiyad ma hadiintii dadku qaarbacan yahay qabiyo ما هدينتي دتك غربعي هي قريروك هدات هي مذهبو كما قال يا رقر كليفيد ما هي علمغو وقسند الهي تي قدر افكو قبن جرا قارنا لو دري تي قدر افكو قبن جرا قارنا لو دري وحا قولو ابوان لوغا دغاي قاق ودانيهد قاق ودانيهد جامعه قلن جبيهان غلط او هيستا qalad u haystay qaab kale haduu magac u yahay qaran ma liiceene waxan yeed la qoonsaday abdu qaadiga u saaray murti qaabisha roon halkay qofal ku ahayd nin qowdana ugu man horeeshay la qoorsaday ee qalin jabay ishaan qaban kareen dhigina waa qaq way diidadigtay qalin jabay ishaan qaban kareen dhigina waa qaq qalin leef haduu maro ardiga la qalin leef qalin leef haduu maro haduu qalin ful weeyaanay inta qaafil baylaha arlada qaawisa badane fasahaad dhulkeenii qaribay kaba qulbaysaane qoorta gareer hebel ba waad qiraanta qaanaane qeyrada deegaankan warbixin kaaga qorayay golojoog waa ki hore golojoog wixii iga qabsaday kama qandootaane kana qabo qiyaamaha arligu qaar ma saamixini qura iyo galool iyo maraa qodaxya dhaadheer leh sogsog sogsogaan caleemuhu ka quban qamaca jiilaalka qaniicaad mawaayaha gubkooy qaraysay hoobaane harqabow qasaxa aar wax dilay qaarka la huluusho bilci laga qamaagiya cadaad qaydar iyo waadhi qoordiid sarmaan iyo jaleef quule iyo jeerin qumar qoon dilaac iyo xanuun qowrar ku adkaysa xer quraan dharkayn looga qoro looxiyo qara weyn leh dharkayn looga qoro looxiyo qara weyn leh qabo weelka quudka iyo harub qoysku ka adeegto iyo qaysaraan salaamucu qayib lagu raaco isqayuubka lama gooyihi iyo qayrwati iyo laanka yoocada biyaha qaaliga qabata kaydkooda jilbadhiig shulaha kaa qabta iyo qoobabki iyo lowga inda qayd kariiriya xumbo qaylo lagu waasho qarjajoof nagaadhiya intii cagaha qoomaysa qoraxdiidka mayigaag cul iyo jiic la wada qoomo qarbabaale reybeda isana qiiqa subaxeed leh lebi koorta geel laga qoriyo iyo cub la qaadhaana isqayuurayaal saban sabdho iyo qoorbax laban lowshe qosol kuma jabaan leedig iyo qaalmalegad xoogan qambal hadiya qawtaan dhidina qarunta goosayga qumanaanta dheenta u baxdiya quusiyo hareeri gabro qootinbaadiya gabro qootinbaadiya higlood tira u qaadiidan dhibi hororka xoolaha qabsada laguula qaashaarto qushka miirka woobka iyo dhosoqa sarabta qaaqaawan umul umul weygarka loo qarinaya qadiya shaydaanka bari beeta neefquudka dayay qaxar la daandaamo qari cobol qayaayil iftamaro lidig qafaafuura waabay indhaha qaalifku a dhicirqa rooraysa qayayaab canjeelka u bixi haad ku qaranqaaro qutunheeg qawaajiir kul xeeb dhama suu qaaro waabta cusbaqaada dhuur ceel qadhaad qoobsinka u taalla cusbaqaada dhuur ceel qadhaad qoobsinka u taalla af quraacshe caday luun qariban qalayaxnuuraaya baxrasaaf baxrasaaf allaha qaadir hiqaab suje u taagaysa u baaha
ما هاي وطنية أي بحرقها فلها قادر هي قابس جو تاعي أنت هسويش قابشان قالك هو هاي من حان ذي قويان قال كله هاي وحبك موقف سيئان هذان قاد كصور لعنة قرف كليد النولية أرلا تين مقريانة كرموا قلاي الكوكب بحه قروح مودان قير لما حولان ديرين ديرو قرن شبيلات له حيرمت قياس لي وبحق ورثة الضوحة لفقمور دميري كذا إيا آرم وذا قوتشي قانسي يجهيد قوفل ياري لابكا قران آيو ويا لبدا قارة إسلاك ثوريا داو قاتا شرانشيدا لاما ها قد بحي كلا قردون ايسا موموت حيان اونكو قلي مقر كاللو قاتو قردين وبح قردين وبح وحارواليس قروح عديكو قاميسا كقبود قردوفا دا كفلان قد احنا كو جيسا حاب عدس ودا قاتي ايو قابل ميرا جيلتر قلن قولي بوعيا نفيع قابك كيه شيسا قعهورات كديرات دلول قروح كهي مالا قل قلينك هيشي يتشنبع وربط قور قوردي صفق الله عضي تيرها قفع اللقاء غنين ايو بكري بكري سبق قان قان دي يقولون كهي مالا بلنبال هالكو قون عسكدن ليكو قبان ايا قرقرية ده حقايد قلان چيل بحاو قاتا ايا قرن برواشان افلي يفون عدايس قاتي وانعد قابراريغا وانعد قابراريغا دقوني قار كهري مودي قبل داي عدعيد دو قستيلا وقصة إلهي قررشا مسكوغ لي موضا قيقا كغا سارتا قررشا مسكوغ لي موضا قيقا كغا سارتا چلاب قارتان ما قردلون قوسنين لغا وعين قانشاليرا داد سيق القولي قانشاليرا داد سيق القولي ديري قبت سيي سلقوار قويران جيل عدايس قبير شاعور له قبادها أبي يلبا قنبود كلا قرقور آية خي قرار قنبول إيا أنون قرسك نوب آية مرقما إرحبيت قادح إيا قيس مطرر بيفا قبت دحل قرقا إيا قرقا سوق قوبا حيرتي قوقاني داد مري يميس قابو وده چيده أيا قوري ميچه قاويسي قورد علي قونكا تحيقوبان سفار قول البدن قول بح إيا الدوركا قبونا دا أقباتي ما حوين قيرب چالقوبي إيا قيدر خدا حاو دير قلن شتي عيسا أما قرم قبيس ووغو تمقل عوين عيسا قبيا دانيو إيا ماد حبلها قارب لقو ايو ما چين هدو قرف كدعو بحيسا بيل تالا قبطل كيا حركولي كوير وير كاللغا قيبو عوستمير كليها قابلات قرن كنا نيستو طريمة ده هروين عيل قوعي كنو قفو فايو إيا داريس أبار دو قلالي قد إيا دو فاركو إنتا سوو جيغا قابشان قالكو هاي من حاندي قاوية قام كلاي هاي إنتا سوو جيغا قابشان قالكو هاي من حاندي قاوية قام كلاي هاي وحبا كمقو سيجان هدان قادكو صور لعنة قرفة كليد نولي أرلاد تيين مقرياني قرنوا قلال كوكو بحق قروح موداني قاسان قستي مضح بقضي يقلو نوكالي ده قركسييب كدارة طوله يوقم ايقال آيانكا قوتي قبان سو قرتي يوقر حقيد بيقا قرنقير قبوي مريد قرير عوا بيقا قرقو يروقم باك دارن لما قرارشانكا قچالي فقور عتي يوقضر قنبورا ده قاسان قستي مدح بوقدي قالو دوكالاي دقر كسيب كدار توله يقوم ايغا لايان كقوتي قبان سوغورتي قرا حقيد بيغا غريغير غبويي مريد قرير عوابايغا قورغوي حكم با كدارن لبا قراشان سبحان الله قنجليفه غورعتو اي قودر غمبورادا تري قيمه ويلو حدنا لغا قشافايو اما يعد ني سور اوغا قودي خير كو قبانايو دوون قلسا دوون قلسا قالي مالكدي غرسكا قيريومي دو قال سقل قال مالك هذي قرص غير يومي قود بحي قرشين أركن لذي قودن أجر هارو قرشين أركن لذي قودن أجر هارو قحدة هي مدد روح قصدي سيقر قرا خاعو لفرور بسال قادة الله جو قمام أيو سابلي در خلاقة به قيب عس يدينا قعد واج مدعى يو أشاء لقبي مودو القشوع خوان قلبك قيرك وعلى وسطه
يقار وينية شنيدة ملاب كقاضايا إلي لذها قوريغة شبك حق أولا كغتيتسن قولاب وني أحد سندها قودين كتاقيرتي أفكب أن وحدون كاقبتية قولف لسوريبين قشتاب قعيرا وبحدية هلامع غير كيدة حمكو هلولها قرصون لغا قرابيستو عربويل عربويل انتو قورمسي هاي قادشان هاولير فرحوشو راف قرندي يقوف شمبرو ايغله هاوريس هاوريس دي قرشي دهب قوري كريوايا هاوريس دي قرشي دهب قوري كريوايا تندر قوية تندر تندر قوية قماشا إلا لدون بير قبودوين لي ثم يلوق للان كقسلسية قوس كدما قال لي قوفار بقشية واركتو قيغة كعداتي مرورد وحقا دابا كتحن قولانا دور چادا انت جيد قرابية إلا قولو وحر كيدا قولو وحر كيدا انت سويتشي قابشان قالكو هاي من حاندي قاويان قان كلها هاي وحبا كباقو سيان هدان قاد كسود عنا قرفة كليد نولي أرلاد التين مقرياني قربوا أقلال كوبها قروح موداني برد قرالي بردي قرالي قيهور مقلات قادرية فوحة قرار هذا جردها باحسن ليو حقر اسقيران شي بس قريمة قوسار توبوغة أما قبال قويسة قلقلاق علي اويه يحوضي قصالا قرش عمود له إياتشنا ودنان قبن لتشيدوه حبل الله وراقه قفتية قباب حييريسة قرمليل دماتشي قرون قارة سالة راعي قده همير قده همير فردال قيمة بدن لغا قرارا يو انت جيد قواحي انت جيد قواحي سرميقا لغا قويان راعو قندلوشة لغا قويان راعا قندلوشة مربوطة إيا قرابيا حونكا قرفولينكا دوحيا دا عرمدا قوغا كوهي لابن حي قرون سيطا حيق قرون سيطا راتيقا قوقي لغو جيشو أذا هيدا سيدي قوان فرية سوق وطوران شادا بالدا عرقراد إيا معان قيبي سوقو جي قنبلاش حنجية دا إسكيد قبل هير يودي إرجن إرجن قوان فرعون لغو قسلي سيدان قياسا يانا وحكا دا بصعوين إرجن قوان فرعون لغو قسلي سيدان قياسا يو قدر هين قلودية قدر هين قلودية عرفيقا سوقا قمينا يا قردة شيف دي قوكوشة بها قاتل كأبيسو قماعير دبو عين قفصدي قران سيداير كقرية الأوب مرهو دونق في ليك قلان قل عيريون تاي قل قلو عدي تعب كوبا حميل قردابا فولا يسار قطولها كماران دار نكوها قوكتي فرادير دعار لوغو قدو قال مسلون يوبي للو يهن هاي للو يهن قرال تعجب يقير اما كاقله انت دالو اللوغ انت دالو انت دالو اللوغي بيين عذي قياسين قلماية لونتية انت قافك كاي اللوبي أما كومن قصارى وقول له ما يتيقر نقول الله باي انت سويتشي قابشان قالكو هاي من نحان دي قاويان قان كلها هاي وحبك هما قصيان حدان قادكو صور لعنى قرف كليد نولي أرلاد التين مقريين قروا أقلال كوو بحق روح موداني قاردها قاردها الدنيا دا كل كي ديرها لوقي بشي قرية طورها ديرها دحباتين الوقري كل كي ديرها لوقي بشي قرية طورها ديرها دحباتين الوقري أرد الحمش إله بوقة دريق قال إن مكوبان قبل قبل عيسى إله باب الحيان ما بحن حق الدين أرد الهمش أرد الهمش إله بوقة دريق قال إن مكوبان قطرات لقو شرابية إنت عن ديري وقاضينو تول لقا قريدية إنت عن قو سكو قبان درت ووايتا قطرات لقو شرابية عبتان إنت عن ديري وقاضينا كرس تول لقا قريدية بايمو إنت عن قو سكو قبانين عدالس قدرت لغو شرابية انت اندير وقادر دول لغا قريدية انت انقو سكو قبان انت سو قنيمة دا ادو قارد وقفانا وحق رف الله دور بدا وقفوفنو قرف الله دور بدا وقفوفنو قروما شنقيد لون هدنا قاتش قبان اي قرومو ايا شنقيد لون هدنا قاتش قبان اي الكادا كان نحقلو وحلا يدا هذا فرسيسك يا جبوتي انت دل كالليقي والا قرانيا فرسيسك انتو ليقي انتو قيد لي جبوتين إلى الجيد بالهينو أي أحد نويرته. يلا مودة. هذا روح على إيده هذا. أنت النوعي جرت الجيد. أنت فرنسي جرت كبانت. أنت الجيد كم بنا؟ لكن أنت النوعي جيد. أنت النوعي جيد. إلا أنت دوبك بيروب بذي بدرتنا الواحد هاد موسى. أولي بس دح بذين. إلا الله بقرب من فرنسي. عجيب موسى. وكان نوعي ري. وتدوبك جيد أي أولي بس دح بذين. دوبك بذين. جيد جيد وهاد دوبك بذين. نوعي ضاير.
مدرد لغو شرابيين تان دير وقادنة دوو لغا قرديين تان قو سوق وانين اي تاسو قنيمة دادو قارد وغو فانا وحق رفو الله دور بدا واق الفوف نمي قرومة شن قلدون هدنا قاچا قبانين ما صدو انتا يقبان كرتا وقف اي روح اما قبا قويان كنكو قبا اما قرين قويا اما قران كدقا وحان تيدو قادر كوهر اي هلو اكو فعنا